ڈاڈ ہے، واش ہے، سلامت ہے۔ چار ڈاڈ ہے، برابر ہے، ڈاڈ تگئے۔ خیری آت کگئے؟ ما شکاری چارے، شکاری ہے۔ لاتی سید میرا دیتا۔ کجا دیتگا تو سید؟ سید آ در سانتا۔ ہاں، شکار لاتی دروغ موک دوش پمیدا۔ باز بار شتاں شو شکار ہمو من نگندگوں بیتا انشاءاللہ گوشونی۔ تو کوری توشی بیت نہ بلہ ہو انشاءاللہ گوشونی کئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ وش ئے، برابر ئے، ڈاڈ ئے، پارٹی مردم وش ئے، برابر ئے؟ شکر الحمدللہ، وش کاری۔ حال احوال کن، مروچاں گار ئے۔ واجہ مرچاں کوہ بینگا سخت ملکا۔ بینگی یا؟ بینگ ما نہ کنیں مروچاں، آ ٹائم کہ ما بینگ اتاں تو ما ہفتادی پر، ہفتادی بینگ اچ پر۔ ارے کم کہ ندے می وشکاری می ٹیلک کوراں پر دانزاں۔ ہن بسوچا ہیچ۔ شر آپ دے ورم۔ بوجان تلاوتن شی تو کئے آپ؟ نوارے جہندم سیا۔ برو۔ اگا تو ڈاڈ تے شاری سرا۔ شکر الحمدللہ واشر۔ تو حالوں تو کدی آتکے چونگ علاقہ یا؟ علاقہ من دو سے روپی آتکے من دیگه جا بوتوں گشتوں۔ او، ظاہر نہ بوتگے تو اینگو۔ دا بوتوں چون مگه تو شکار مکر پتہ نہ۔ منی نام گڑا پرچی شکاری ہے۔ صدیق جان، ما ہن پری زوتا پنچ دان ڈامبرے۔ کجا مرے؟ یہ، ما واجہ سیاگری، واجہ منی میتا گروک سونٹوں۔ ما چارے مبارک چو ایسکن پیدا۔ ایسکن واجہ پیدا، ما خبری شر شیری گون چون۔ ما آتکا واجہ، ہاں مبارک، گوشی بیا کہ شکاری ما پنچ دان سید دیتا سیاگری۔ ما واجہ چمدا گروک سونٹا ما گو کو ہمیدا سیاگری ہم گوشی ہاو، منا جاگا ٹکانے نام گوش گو۔ ما واجہ صدیق جان ترا باور کن، اسور قضا۔ اسور قضا ما چمدا تچاک شروع کو، شتاں واجہ سیاگری۔ ما چارے پنچیں، پنچیں ایوڑ چوچو پوش پوش واپتگتاں۔ ما ایڈیا واجہ ما شو چون کناں چطور اش بجناں۔ ما واجہ وتی پلیر واجہ کہ چو کاک کت ما چارے نا ما یہ اسٹائل چو داشت۔ داشت واجہ ما جتاں چمدا پنچین ہوتا، باور کن، ای تیرا پورا پنچین چو لگے چاسڑ تیر تر۔ چاسڑ تیر واجہ ما شتاں واجہ پنچین ہما وڑا کپتگاں۔ ما واجہ پنچین سر برے، پنچین کوپگا کتاں، ترا باور کن صدیق جان اسور قضا مردم واجہ ما ہمود مغرب نبوتگ ما واجہ رستاں پدا لگرو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ اللہ واجہ جوڑے، وش ئے، سلامت ئے، ڈاڈ ئے، ڈاڈ ئے، ڈاڈ ئے، وش کوئی برابر ئے؟ شکر الحمدللہ۔ دیگه چون خبر ئے؟ شکر الحمدللہ۔ واجہ گپا تے دا۔ ما واجہ ہچ گپا نہ اتیں۔ بس، بس، سید بارے گپا تے۔ نہ واجہ ہما گندے ہما سید نہ تا پنچین سیاگری تو من آورد میں میتگ دا گروک سونٹو نا۔ دیکھو پنچ دون سید سیاگری ہم اشتاں جتاں آورتاں۔ سیدانی؟ ہاو۔ ہما سیدانی۔ ہاو۔ ترا یاد ہے نا؟ ہاو، یاد انت، یاد انت۔ ہما پنچی کہ من جتاں۔ ترا مار کو پنچ سال من جتاں، ہر رو من یک ساعت دروغ باندے من بیٹھ کوئی مردمان دیما، مردم تو پہ دروغ کار کتن شکاری۔ واجہ ای چی واسطہ شی جناب؟ منی نا ہر روش میں کر باندی دروغ۔ تو چونی سید، تو کجا سید جتا؟ ترا یاد نکا، ہما پنچی سید من جتاں، یا جاگ کپتاں، من بانڈا کتاں تو آورتاں۔ ای ترا کرا ما سید یاد نی۔ عمرہ جنگی جتا؟ اے، ترا یاد نکا، من تو ہمراہ تیں، اود شہرا روگا تیں، پنچ شاتو نشتیں، من پروشی گونا، من چار نمبر تیر دے، پنچیں یا جاگ تا، من جتاں پدا پنچیں نو بال کو۔ اے بارش کو۔ گڑا بارش کو، بارش کو۔ گڑا آ واجہ من پنچیں شاتر کچ مچیں جتاں بارش کو، من چون کناں؟ تو ہمیں بال دروگا دوش آ بیٹھ کا میں مردم تو توجہ تا چہ بات کتاں۔ یہ دیار دروگ کدی بال دروگ۔ واجہ منی دروگاں بار نشتا، تو دروگ بستے وہ کہ من 39 سید دیتے، تے 39 سیداں واسطہ۔ پادا، پادا، پادا۔